Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام طين أبلي دهندويلكم دهندهاديركم لا علم زلكم سمعتنا سلام نأخذكم يخون وزي مايكروفون ميديا يون مايكروفون ميديا حدش تكونكم كعامة أنكم عدهنا مساهم من نبلنا ناي كل شيء عمد مستي نزفيت سبنا أكالكم إنكم كتكتسلوا سبسكرايب زي جوركم سبسكرايب جبروا لايكن شير غيركم نحج مروا ونمهر نعدمكم سمعتنا باركس تمالي جيتاش جوزيو بزعبا سلست عبيت سبات بفلايتهم كل تجاقاننا كلنا نفلطم جنرال ميغوين جنرال ودن بيتي ويكعامة هاي سلاسة قرمهين زي تزاروا نيرو بزعبا ودن بيتي ودان طروز تزاروا له زفتون اللندوم بتعم أقداس زغونا بيتش حباريتا رخيبنا لنا الشعب جرشا مسانا صنيحكم إذا حباريتا زي نوح من قد زخده بزوح حق زرلو زربايو الشعب جرشا صنيحكم سمعوه جيتاچو ردا تعاسيو خندي يحسو خمزلو خندي يتهلل كمزلو كندي بعراي ولده خمزبل زلو ادمي لك ان حسخو ان يرئيه ان بلز الزارب منم حفرت زي بيقولوا عين حفرت زي بيقولوا نازما ديك حفر يخديو من لالبات ولادي هالوي فلتن جن سدراون كم زي بيقولوا فلت ايه مالت قول عصبيتي كمزلو اي فلتن جن نااتهم كوانتهم بيتسو كوان كحفر يخديو كمي جيرو زيك الزارو ويلكاون تقرفو نغير ادلو ازي جن بعراي ولديلو نيقيم بقل موصئ نخوون زيل نجر 300 مليون قرشي ودن بيتي سريقو انكاب كومبوليچا نجد بانك زوصم ገንዘብ ወሲዱ 300 مليون ኢሉት ማል ተዛሪቡ እዩ ንዙይ ግን ሓሰት ምዃኑ ዘረጋግጽ ክንነግረኩም ወዳን ጥሩ ኣብ ትሕቲ ወድን ቤተ እዩ هذا እንግዲህ ናይ ወዳን ጥሩን ናይ ወድን ቤተይን ኣበይን ከም ዘለዉ ትፈልጡ ኢኹም ንዘይ ትፈልጡ ከዓነ ወዳን ጥሩ እቶም ናብ ዓፋር ከይዶም ምስ ንጌታቸው እናሰርሑ ናብ ዓፋር ከይዶም ምስ ብልጽግና ዘደራጁ ዘለዉ ሰራዊት ትላዕለዋይ መራሒ ኮይኑ ዝንሂ ወዳን ጥሩ እዩ ጀነራል ገረዚሄር ወዳን ጥሩ ብቻ በልዎ እሱ ግን ዝተዛረበ ሓቅ ኣሎ ዝፀቃረሉ ነገር ኣሎ ብፍላይ ንወድን ቤተይ ودن بيتي كندي زأكل رهروه مخانو كندي زأكل مستم سراويتو بفلايك عامل نقس ولو بفلايك عامل دكانستيز وخنا كندي زأكل تنكاغي خمس جبر كندي زأكل كمز كاتاتلوم دارجا مساءاتهم كوين خمس واجا بدم بأبري تزاري ولا جيجنا أيو ما نم سبنت حتيتكا ودن بيتي كندي زأكل جيجنا خم مخانو أفتح 10 شعات عامتم أفتح هاي إيتي إيرترام هذا عام وزناي تلتعمت حتى إن كان زيت وصلوا كم مرسا جميرو الشع دبر برهان زخده جيجنا عزاز سراويتي ودن بيتي زي أنا يكون كنزولة دلخ ودان طروي وهنياتهم حالقوا ينيرو كان هذا يقول رمبر إنا ودن بيتي نتهم نسون تيبلعه نسون تيستيه حانت نقر انتيبله زوم أنا تقولوا عحوهم نتهم تقادلتي أنا تقولوا عيزولهم دك نازا أخلقوا إيام هذا مزيوم من عدم اللي زكاش حزر له بإذا خاتكم نعاتهم تتنقعوهم بدن بغيركم ممهروهم بدن بغيركم ردؤوا منبر كي تخرين لهم كي تدنقصوهم إنا بلا روح زخانة كان وندن بيتي عاويل كام الزراو انكوان زي فلت انكوان ناي سبقان زي كوسد ناي بعلو زنوبارو نا تلقحم نا تمركحم إنا لمنم نسراوي تزم القبد أمبر 300 مليون قريو 300 قشون كم زي وسد أيو ترقابي سوزلو أنا يكون كنزو لزل خزي ودي أنطرو إيو ودي أنطرو تقوامو خينو عفار خينو هو قاعد الدراجة زلو بزوح نقر ناولنا لزغنا ناينا جنك هذا تاريخ الله نقرأكم ودي مبيتي بدم بجيركم الشعمج أرشا سمعوني لكم إياه شعمج أرشا وديكم سمعوا وز تاريخ زي يوم لتكم نمنتاي حكي زي بلو مخانو بزانا يود مبيتي مخعام مستمو زلو مسجيتاچو ኮይኖም ዘለው حاست مخانو فروش مخانو አረጋጊጾም ዝተዛረብዎ ከነገርኩም ኢና ወድም ቤተይ ሓንቲት ነገር ዘይብሉ ንዓርሱ ተወቂዑ ኣብ መስቃይ ዘሎ ሰብ እዩ ብድሮን ተወቂዑ ታሪኹ ግን ከነገርኩም ናይ ድሮን እንታይ ይኸውን ኣፍቱ ናይ ውግእ መወዳእታ ኣፍቱ ውዕል ፕሪቶሪያን ተቀራረብ እንተሎ ወድም ቤተይ
بدورون توقعوا نيريو بزحات سمعتنا وانت تستوصوا إيخم كل شع تحطنا نيركم إيخم ناي سلام ديو ودن بيتي يرأن زلو انتعيو أهل دخا بهيوت تم كالت يرأي اللو نمنتعي ودن بيتي زي يرأن ناولكم بزحات تسعفولنا دولكم تحطنا نيركم إيخم مهنياتهم توقعوا سلازنا برأيو موقعو نحنا نفلت نيرنا تموقعو جن كن ديزا أكل حماقان صبقون مخانو بزحين فلتن جن كزرب سلازي يقولو هزبنا خدنقص سلازي يقولو هزبنا بزي ما راح تقارينا خفل سلازي يقولو نحنا أيهم على أيو الناس رح خوين أيو الناس دراجو خوين أيو منهم زي حسبنا قريلن جينا ودن بيتي أي سمعهم وندو أبا دسي مساعته سراويتنا كله نجر وقت تودي أيو ناي سراويت ناي سلا سراويت كله تبتين أيو أنت زارب انتلو نن عبي أحمد ومبر 4 كيلو أنقط قيتو زنبرة ناي أمريكا وصا قدام منستر ون أنقط قيتو زنبرة زارب عايز الزارب قسيلو ترغاغيو حاسيبو أستنتينو إيز الزارب سلازي منهم زحس وقم نجر يلن نملكم نيرناينا شعوغن توقعو بصنع حميم إينيرو نقاو أزيز رأيه بدم بيرم تاريخ سمعوا أزيز رأيه ودان طرو ناب إسرائيل زلو زفولت أسف كاب إسرائيل ون دويلو نجرنا هزي كاب إسرائيل زتلاقلنا احنا رأيكم هنا ناب إسرائيل زلو نود أن طرو عاركو زخانة أربع زخا ودن بيتكم زيلي توقعو عبد العالى سقاي زنديو تزي توعلم بريتوريا مستفر الرمى مسترقاقا يتنقر تو ود أن طرو زدول زلو معناته ودن بيتي بتعم حامي مسلزة نبرا مالتيو ناو ودن بيتي كي يموت بإذا خاتكم من دو أب إسرائيل كم زجوركم غيركم محكموه يبلنا يبلو من يزلول زلو ودي أنطرو من يتحكم يزول زلو ودن بيتي انقدي 300 مليون زسارق أساب اندحر كوينو يرأخم مكوان نبعلو محكمين خالي إن نسدرا بيتو نزال عالمون كان برز خيل ننزفي مالتيو جنك ودي أنطرو انتا يزول زلو من نقر زي بلو نسراويتو زحادرة تقادر لايزن نبرأي نسو ناي كدم تقادر لايزن نبرأي تو إسرائيل زني هون زحادر السب هزجن كي خدنا ويزخاتكم زي جنازي كي سوّنا بيزخاتكم كم زجوركم غيركم محكم وو يبلا كاود حارة تو أب إسرائيل زني هو خامة لما يكون دويل زراربنا الشي إلو أو خامة دلاليو هوسبيتال التعراريو كل نجر وديو زوجي يبلا نودان طرو صدوا وتقوليهم كل وجهه زيك نحكمه حكيمنا هنملسون خلينا بتعامل في التفادات هوسبيتال أب إسرائيل اللو زتبها الهوسبيتال كحكموا اللو زخيل كل نجر أما تحتي إيه إلو تب إسرائيل زنيه نمني نبره نودان طرو جن ونحن مزراب كم زي مسألة تاريخ متوسط أنت لأن حادثة تمسكون اللو نجر وني مسيو إذا كل اللي أنت جبر أنت اللو دويلنا أب إسرائيل أنت زارب أنت اللو يفتن كم زول نحكمه أي نقرون نيرو ودن بيتي مهنياتهم عب إيدز تجبت سلازيله زرق إذا تحس نجر سلازيله ودان طرو نم بيتي أي نقرون نيرو نودن بيتي كم زيلكا نإسرائيل انت رخيم ناس نإسرائيل كيد كهتحكم نفتن كوي إلو أي نقرون نيرو كل نجر جن زوجي مستبحاله توم زح هوسبيتالون مسترخبه نتو هوسبيتال زخون وجز شفنون مسرخبو سدادو من مترح نشجر يلن طرح عيدو سدادو منم نجر ገንዘብ ዘድልዮ ነገር የብልን ገንዘብ እውን የለን የብልን ትውለለኻ ምንም ችግር የለን ይምጻእ ንሕና ኣብዚክ ብደንብ ጌርና ንሕክሞ ኢና ምስ በሎ ተልዒሉ ወዳን ጥሩ ኒ ወድን ቤተይ የዛረቦ በል ወድን ቤተይ አቤት ከምዚ ጌረ ናብ እስራኤል ደውለ ነይረ ኣብ እስራኤል ከዓመ እገለ ዝበሃል ሓውና ኩሉ ነገር ላዕልን ታሕትን ኢሉ ኩሉ ነገር ወዲኡ ሆስፒታል አዳልዩ እትሕከመሉ ገንዘብ كل نجار رخيبة أيه وجه شفن زخيل زوي خونه وجهي كل شفنا اللي نخيلنا يملا له يوم نإسرائيل كيد كتحكم يبلغ من ودان طرو نودن بيتي مالتي ودن بيتي كان تايبل قدي يرأخم جيتاچون تعيز ولا نودن بيتي 300 مليون السرقة 3-4 جزاز اللوجو نبرة بوزح زلوجو نال إتمالي ستصلب موز النبرة كونيلكا استسرح مخانو تياك تخطرد أويو كاوت ودن بيتك انت يولون تودان طرو اي زي مزعاركا ودان طرو بتعبي زي مسجن جن انا شماغل سبعي عبي دك اذا اخلو حصانات قولو عفتي توقيعم
ብዙሕ ሽግርን ብዙሕ መከራን እናሃለው ኣካሎም ጎዲሉ ተስተኻኺሉ ተሓኪሞም ጠጠው ኢሎም ክኸድሉ ዝኽእሉ ነገር እናሃለወ ኣነ እንተኽኢልኩም ንኣቶም ወይ ናብዚ መፅኦም ዝሕክሙ ወይ ከዓመ ናብኡ ኸይዶም ንኽሕከሙ ስለዚ ንስኻ ከይድካ ራ ተሓከም እምበር ቶም ህፃናት ቆልዑ ኣነ ተሓከመ ይትበለኒ ነቶም ህፃናት ቆልዑ ዝከኣል እንተኾይኑ ወይ ሓከምቲ ናብዚ ሰይዶም ይሕክምዎም ወይ ከዓ ናብኡ ኸይዶም ዝሕከሙ ቶም ብጣዕሚ ዝገደደ ናይ ወፃኢ ሕክምና ዘድልዮም ናብኡ ስደድዎ እምበር ኣነ ደኣ ሽማግለ ሰብኣይ ኮ እየ ምስኣቶም ትዋዳደር እንተለኹ እዞም ጀጋንና እዞም ንህይወቶም ምንም ዘይስስዑ ኩሉ ነገር ገዲፎም ብፃየይ ከምዚ ኢሉ ተሰውኡ እዩ እናበሉ ናብ ሓዊ እናኣተው ንዙ ኣብ 4 ኪሎ ዝንሄ አንቀጥቂጦም ኣርዒዶም ከም ዘይሽነፉ ኣርዒዮም ብዱላ ይቐርብ እምነ ይቐር እናተዋግኡ ተወቂዖም ኣብዚ ዝሳቀዩ ዘለው ንኣቶም ሓግዝዎ እምበር ኣነ ደኣ ሽማግለ እንድየ ኣይከይድን ዝከኣል እንተኾይኑ ቶም መናእሰይ ንሓግዞም ኢሉ ህዝቢ እውን ኣብ ዝለዓለ ስቃይ እዩ ዝንሄ ኣይከይድን ኢሉ ህዝቢ እውን ኣብ ስቃይ እዩ ዝንሄ ወድም ቤተይ ንወፃኢ ኸይደ ሕከምን ኢሉ ካብ መንግስቲ ትግራይ ይኹን ካብ መንግስቲ ኢትዮጵያ 5 ሳንቲም ዘየድልዮ ዝሕክምዎ ቅዱሳት ኣብ እስራኤል ዘለው ብወዳን ጥሩ ምኽንያት ተዳልይሉ ኣይከይድን ዝበለ ኣብ ስቃይ ዝንሄ እዩ ንመን ሓሲቡ ነቶም ኣብኡ ዘሎ ብትሕቲኡ ዝእዝዞም ዝነበረ ህፃናት ቆልዑ ዘብሎም ዘሎ ጀጋኑና ንኣቶም ዓይኖም ዝሰኣኑ እግሮም ዝሰኣኑ ጠጠው ኢሎም ክኸዱ ዝኽእሉ ጥዑይ ዝኾነ ሕክምና እንተረኺቦም ንኣቶም ደኣበይ ዘኻትኩም ፀዓረሎም ዝከኣል እንተኾይኑ ወይ ናብዚ መፅኦም ዝሕክምዎም ወይ እቲ መሐከም በቑሑት ናብዚ ዝሰዱ ትገንዘብ ናብዚ ተረኺቡ ዝነበረ ንኣቶም ይኹን ኢሉ ወዲ ቤተይ ኢሉ ተዛረበ እዩ ሕዚ መን እዩ ተሓሳዊ ጌታቸው ድዩ ወይስ ወድም ቤተይ ሕዚ መን እዩ ትሌባ 2 ዓመት ሙሉእ ኣብ ሸራተን ኣዲስ እናሃረሰ ሚልዮናት እንተይኮነስ ቢልዮናት ንተፈላለየ ንቮድካን ንሸራሙጥን ዘውፅአ ጌታቸው ረዳ ድዩ ቱ ሰራቂ ወይስ ወድም ቤተይ እዩ ከምዚ ኢሉ ዝሓስብ ዘስተንትን ወድም ቤተይ እንተዝኸውን ጌታቸው መልሓሱ ቆሪፁ ይድብር እምበር ከምዚ ኢሉ የሚለብለፈን ወድም ቤተይ እንተዝኸውን ጌታቸው ረዳ ጭራሽ ምስ ብልፅግና ኮይኑ ምስቲ ጀኖሳይድ ዝፈጸመ መንግስቲ ኮይኑ ኣይምሰርሐን እዚ እውን እዩ ኣይቁርጠምን ስለ ዝበሎም እዩ ዋላ ሓሚሙ እናሃለወ ዋላ ደኺሙ እናሃለወ እውን እንተኾነ ብምንም ተኣምር ንዓደይ ክሻዕታ ናይ መጨረሻ ተንፋስ ስሕባ ንዓደይ ጠጠው ዝበልኩ እየ ስለ ዝበለ እዩ ለይትን ቀትርን እሞ ዓመቶም ሰራዊቱ ኩሎም ቶም ብትሕቲኡ ዘለው ሰራዊት ብጣዕሚ ከም ዝድግፍዎ ከም ዝፈትውዎ ስለ ዝፈልጡ ካብቶም ሰራዊት ንምፍላእ እዩ ዝሸርሕ እዚ ተገይሩ ዝንሄ ዝሸርሕ እዚ ተሰሪሑ ዝንሄ ካብቶም ኣዘዝትን ሰራዊትን ንምፍላይ ኣዘዝቲ ሰራዊትን ካብ ህዝቢ ንምፍላይ ህዝቢ እንካብ ውድእ ንምፍላይ ኮነ ኢልካ ዝተሰርሐ ናይ ብልፅግና ኣፈቀላጢ ኮይኑ መፅኡ ዝንሄ ጌታቸው ክንዲ ዝኣክል ውርደት ከም ምዃኑ ከምዚኦም ዝመሰሉ ሓቀ ዝተደገፈ ወዳን ጥሩ ኣይበልኩን እንተኢሉ ይምፃእ እነው እኒሃ ማስረጃ ባዕሉ ጽሒፉ ሰደዳ ናብ እስራኤል ካብ እስራኤል ከዓምና ማና ዝመፀት ደው ኢሉ ዝሓተቶም እነው መፅኦም ክዛረቡ ይኽእሉ እዮም ምናልባት ህዝቢ ፈሪሑ ካብ ዓብዪ ኣሕመድ ብዙሕ ገንዘብ ስለ ዝወሃቦ ዘሎ ኣብ ዓፋር ስለ ዘሎ ኣይበልኩን በልክብልዎ ይኽእሉ ንጌታቸው እዚኣ ምስ ተሰምዐት ግን እንተኢሉ ከዓመ ይቕረብ ክነዛረቦ ላይቭ ካብ እስራኤል ካብ ንሱ ካብ ኣዲስ ኣበባ ንሕና እውን ካብዚ ካብ ዋሽንግተን ዲሲ ላይቭ ክነቕርቦ ንኽእል ኢና እዚ ኣይተባሃለት እንተኢሉ ስለዚ ጌታቸው ዝዛረቦ ዘሎ ኩሉ ሓሰት እዩ ኩሉ ሰማዕተይ ሓንቲት ሓቂ ዝኾነት ነገር የለን ጫፍ ዘይብሉ ይብስሩ ጽሒፎም ዚአን ኢልካ ተዛረበ ኢሎምዎ ንእሱ ሰኺሩ መፅኡ እናተዛረበ ዝወዓለ እንተዘይሰትዩ ክዛረብ ከም ዘይኽእል ጌታቸው ትፈልጥዎ ኢኹም ወይ ዛ ቮድካ ወይ ዛ ረቂ ወይ ካቲካላ ስዋ ዝኾነ ነገር ስዋ ሓይሊ ይህብ እዩ እንትብል ሰሚዑ የለኹ ሓደ ግዜ ኣብ በረንዳ ኮይኑ ኮዩ ዝሰቲ ሕፍረት ዘይብሉ ኮዩ ከምዚ ዝመሰለ ሰብሲ ንምንታይ እዮም ናብ ዝለዓለ ስልጣን ሂቦምዎ እቶም ውድብ ሕወሓት ብጣዕሚ ዘሕዝን እዩ እዚ እናበልኩ ሰማዕተይ እናተኸታተልና ግን ተሓሰቶም ከምዚ ክነጋልጾ ኢና ክሻዕ መጨረሻ ስለ ዝሰማዕኹምኒ እናመስገንኩ ላይክ እንተይገበርኩም ከይትወፁ ካልኦት እውን ክሰምዕዎ ኣለዎም ድሓን ዋዕሉ ድሓን ሕደሩ ቻው